سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کھری فیق پہ کنیت وصفی ابو بکر ابو بکر کھری میتخ فمین کنیت وصفی کنیت وصفی چل حضرت کھری سو اولاد چکی میتخ فو بکر مین پا کہ دوئی وجہ سی ابو بکر سوفیت پی بلکہ کھری لس کن کھری کارنامن کھری کردار کن گفتار کنی وجہ سی ابو بکر زرت ابو بکری مانو چین لغتی مشہور شعبو المنجدینو بکری مانو یت ہر لسینو چق پسے دن لدکھن گیوکھن ہر لسینو پہل بیکھن بکر یونا چقفو الماکورا موسمی چق پسے دن لس من میتی پھل پولا الماکورا زرت یونا چقفو بیار بہاری وخلا نمزینو چق پسے پہلا اومید پیچھار پولا الممکرو زرت بکر ہر لسینو گیوکھن ہر لسینو پہل بیکھن ہر لسینو دن لدکھن ابو بکر ہر لسینو پہل بیکھن اسلام قبول بینو چق پچے پہل بیت نارے ابو بکر زرت اسلامی دعوت پو من تک تھن چک پلا پہل بیت نارے ابو بکر زرت رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دفاع فری پیغمبر شو ملا چق پچے دن لسودو گت نارے ابو بکر زرت اسلام کھوں سے جگتو اسلامی خاطر مصائب نہ مشکلات کن چق پچے زیادہ برداشت بیت نارے دینو پیش دوگت نارے ابو بکر زرت غریب کن نہ یتیم کن نہ مسکین کنی رخ نہ مدد بیلا چق پا آگے دوگت نارے ابو بکر زرت غلام کن آزاد بینو چق پچے دن لدوگت نارے ابو بکر زرت امیر حجب شو سے چق پچے دن پیغمبر علیہ السلام اسی تنگد نارے دولا ابو بکر زرت مسلح امامتی کا پیغمبری حکمی ذریعہ مسلح امامت پو آباد بد نارے ابو بکر زرت اور پیغمبر علیہ السلام دی دنیای کا نفقتو سو سے جگتو امت پریشان یت حیران یت سو تسلی من گھنچمت چق پچے دن اللہ سے دی امت پولا تسلی من نارے دے تسلی من عظیم المرتبت انسان پولا ابو بکر زرت خلافتی مسند پی کا جمی صحابہ و اہل بیتی متفقہ رائے اور اجماعی ذریعہ خلافتی مسند پی کا جلوہ افروز ودنارے ابو بکر زرت منکرین ختم نبوتی خلاف رئی چق پچے دن لقپنگ کھرت نارے دے عظیم المرتبت ہستیلا ابو بکر زرت مانعین زکوٰۃ کنی خلاف قتال اعلان بیت نارے دے عظیم المرتبت ہستیلا ابو بکر زرت رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نیمبو دنیای کا نفقتو سوں سے جگتو ساں دنیای کا نفقتو سوں سے جگتو ساں قبر مبارگینو یمبو آرام بیت نارے دے آرام بے ہستیلا ساں ابو بکر زرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ وفائی استعارہ لنست وفانا صدیق لازم و ملزوم چخصوصت صدیق سی دنیای کا خدا نہ خدای رسول نہ وفا بے چکنارے خدا نہ خدای رسولی دنیای کا نرگل جگتو قبر نہ حشری میدان پیسا صدیق نہ وفا بس دری سایالتس دری آنسوں سلتس مدینہ طیبہ گا جائی کا رحمت دو عالم فخر الرسول صلی اللہ علیہ وسلم آرام بسی شخص ید نارے ابو بکر صدیق سا یمبویت کنیت بالکل کنیت کفار مکہ مشرکین عرب کنی چق پچے زیادہ کوشش بس کہ صدیق نہ پیغمبری درمیان جدائی بیت بھی شیطان پسیسن کوشش بس بہت کوشش بس پیغمبر نہ صدیق درمیان جدائی تامت بھی لیکن جو سو شیطان چگی بسیمت پن کے پیغمبر نہ صدیق درمیان جدائی تامت بھی کیونکہ پیغمبری دنیای کا اللہ نہ اللہ رسولی نہ یمبو وفا بے چکنارے خدا نہ خدای رسولی ساں صدیق نہ یمبو وفا بس پن دنیای کا سا یمبو درین قبری سا یمبو بیلا حشر میدان پن لغت نارے ساں بیلا حشر میدان دنیای انسانیت کن لغت سو قبری نہ لامنا بیابان کن تھونت سو قبری نہ لامنا قبرستان کن تھونت مردن تھونت صدیق اکبر لام چکنارے چق پا دلنا نگاہ نبوتی کا صدیق نگاہ پو پیغمبر اطہر صلی اللہ علیہ وسلم مبارک غدوں پی کبھوت دی دوستی دنیای کا ساں برقرار دنی قبری نو ساں برقرار بیلا حشری میدان پنگ اور بیلا جنتی ساں پیغمبر نہ صدیق دی رفاقت پو برقرار دک پنگ